۽ قرآن فرمائي ٿو، اذا جاء اجلهم لا يستاخرون ساعة ولا يستقدمون. رب سائين فرمائي ٿو، رب جو قرآن ٿو فرمائي، اچانڪ اوچتو موت آئي، جڏهن اجل جي گهڙي آئي، منٽ ته موڪل ڪانه ملندئي، سيڪنڊ موڪل ڪانه ملندئي، جي بيٺو هوندي ويهڻ جو ٽائيم نه ملندو، جي ويٺي هوندي ليٽڻ جو ٽائيم نه ملندئي. موت جي تياري ڪر، گناهن کان پاڻ کي بچاء، بي حيائيء کان بچاء. اڄوڪي رات ۾ به اسان جا چڱا ڀلا مسلمان بي حيائي کان نٿا بچن، ڪافرن واريون رسمون. ائين آهي الائي مان غلط ٿو ڳالهايان. هڪڙو پيو مون کي چئي مولوي صاحب حلوي جي عيد آ. اڙي چريا متو عيد ناهي، پنهنجي آخرت سنوارڻ جي رات آ. هن رات تي رب آسماني دنيا تي لهي ايندو آ، اعلان ڪندو آ، آهي ڪو گنهگار بخش جي معافي گهري ته بخشي ڇڏيانس. پر هن رات به ڪي موبائلن تي ويٺا آهن، ڪي هوٽلن تي ويٺا آهن، ڪي ڪچهرين ۾ ويٺا آهن، پر خوش نصيب آهيو جو الله توهان تي اسان تي راضي ٿيو آ جو قرآن جي محفل نصيب ڪئي ٿي، چئو الحمدلله. هي قرآن مجيد سهڻو رحمت وارو قرآن برڪت وارو قرآن ڏسي وٺو من ميدان قيامت ۾ تو اسان کي سڃاڻي وٺي من محشر جي خواري کان بچائي من اسان کي جنت وٺي ڏي. اچو مسلمانو زندگي جي آخري رات نه هجي مت سمهي نه پئو مت ننڊ ۾ عزرائيل نه پهچيو اوچتو موت ٿو اچي قرآن ٿو فرمائي ڪل نفس ذائقة الموت رب ٿو فرمائي، جيڪا به زمين تي چرڻ پرڻ واري شيء آهي، ان کي موت جو ذائقو چکڻو پوندو. پوء غريب آ به ان تي موت ايندو، امير آ به موت ايندو، ننڍو آ به موت ايندو، وڏو آ به ان تي موت ايندو. موت هر حال ۾ ايندو، پر موت اچي ته سهڻو ڪم ڪندي موت اچي، موت اچي قرآن ٻڌندي موت اچي، موت اچي ته استغفار ڪندي موت اچي، موت اچي ته رب جي اڳيان روئيندي موت اچي، پوء دنيا مان وڃي ته قبر به مبارڪون ڏئي ته کٽي آيو آن. هر آء نه آيو آهيان، مان ڏسڻ ۾ مٽي جو کڏو هيم، پر تنهنجي لاء جنت جو گهر بڻجي ٿي پوان. گهوٽڪي وارا ڪڏهن ڪڏهن قبرستان جو چڪر به ڏيندو ڪر. هي به ماڻهو ها، ڪڏهن گهوٽڪي جي شهر ۾ گهمندا، اڄ مٽي ۾ پيا آهن. ڊڀ ڄمي وئي اٿن، ڪتا ٻلا گهمندا ٿا وتن، پري ڪرڻ جي همت به ڪا نه اٿن. تڏهن ڪنهن چوڻ واري چيو، جگه جي لگاني ڪي يه دنيا نهين هي. هي عبرت ڪا مڪان هي تماشا نهين هي. اسان دنيا کي کيل ۽ مذاق سمجهيو آ ليڪن هي دنيا جي اندر اسين آيا هون ته امتحان ڏيڻ آيا هون. سهڻا پاس ٿي جڏهن ويندي خدا جو قسم قبر قبر نه هوندي جنت جو گهر بڻجي ويندي تڏهن قبر جنت جو گهر بڻجي ويندي جو انشاء الله سهڻو رب راضي ٿي پوندو قبر سهڻي بڻجي ويندي. ۽ حقيقت ۾ اسان کوڙ ماڻهو ڏٺا آهن. ابي جي سڪرات، چاچي جي سڪرات، مٿون پٽ بيٺو آ، ابي کي ڳالهائڻ جي طاقت ناهي. اوهان ائين ٿيندو يا نه ٿيندو؟ اکين مان ڳوڙها ٿا وهن. ڏسي ٿو هي بنگلو منهنجي مرڻ کان الائي ڪنهن جي حوالي ٿيندو. ڪپڙا به مٽ لاهيندا، ٻچا ابا ابا ڪندي رڙندي رهجي ويندا، پر مون سان گڏ قبر ۾ نه هلندا، اڪيلو مون کي قبر ۾ سمهاري بڻ جا مڻ مٽي ڏئي لتون ڏئي موٽي هليا ايندا پوري. هي پاڻ ئي سمجهي ٿو ڇو ته قرآن ٿو فرمائي ڪلا اذا بلغت التراقي وقيل من راق وظن انه الفراق هي پاڻ ئي سمجهي ٿو جدائي جو ٽيم آ هر شيء تي رهجي ويندي، گهر واري بيوه بڻجي ويندي، پٽ يتيم بڻجي ويندا، بنگلو الائي ڪنهن جي حوالي ٿيندو، اڳي جنهن بنگلي ۾ ويهندو هو هاڻي ان بنگلي ۾ ويهڻ وارا ٻيا، اڳي ڪار جي ڊرائيوري پاڻ سيٽ تي ويهي ڪندو هو هاڻي ڪار هلائڻ وارا ٻيا، بنگلن ۾ ويهڻ وارا ٻيا، ٻنين تي گهمڻ وارا ٻيا، انهي جي ڪري سهڻي رب سان ٺاهه ڪري قبر ۾ وڃ ته انشاء الله تنهنجي قبر جنت جو گهر بڻجي ويندي. منهنجي محبوب نبي، منهنجي دلبر نبي، سوا لک نبين جي سردار نبي فرمائي توهان ۾ خوش نصيب اهو آهي جنهن کي موت ياد آ. اسان کي موت ياد ئي ناهي. هڪڙو بزرگ هو الله جو ولي، هڪڙو ماڻهو آيو چيس مون کي مرڻ کان ڀؤ ٿو ٿئي. اها موت کان هر ڪنهن کي ڀؤ آهي، پر جي صالح عمل ڪيون ويٺا آهن انهن کي ڀؤ نه ٿو، اهي انهن کي يقين آ هتان وينداسين ات مزا ئي ٻيا آهن. هتي ته سدائين پريشاني، سدائين ڳڻتي، سدائين فڪر، پٽن جو فڪر، گهرواري جو فڪر، ٻچن جو فڪر، رات ڏينهن ڪري ڪري ڪمائي ڪمائي ويچاري جا لڱ خسرجي ويا آهن، ليڪن اڃا به دنيا جي پريشاني، پر جنهن جنت جي اندر ويندي ڪو ٽينشن نه هوندو، جتي سڪون ئي سڪون، مزا ئي مزا هوندا، پر جي سهڻا عمل هوندا ته ٻيڙا پار ٿي ويندا. بزرگ کي چيائين، مرڻ کان ڀؤ ٿو ٿئي.